آ بیت کن بگوشیں ما و شما دگہ زبریں۔ باید کہ ما و شما چد و پد ریزمانک یا انشا یا قول انزان یکی سیاست نیم و پد ما و شما گالرد جوڑ کنیں۔ دانی تہا ہنتگیں وتی سیاہگا سرجمتر کنیں، بزاں تکمیل تری کنیں، ہمدا کار درونت یا تمرینی کنیں۔ درونت 34 ما وانت، زیکیں روچ یک چرا ہنچو یک نبشتانکی ایر کو، آئی سنگتاں وانت۔ نی مرچی منی گمان ءَ شرتر ہمشی کہ ہمے کتاب جند ءَ ببریں۔ کتاب جند ءَ دیم درونت 5 ہمیدا گونڈیں گالرد ہر یکے وت یک سیاہ بند گوشیت۔ آ کتاب وانیت۔ چہ وانیت، نی ادا ما شما زانیں کہ وانیت رندا وانیت۔ یا ہمے ہنو وانیت تو انت وانیت۔ استاد، وابیت نون جاگہ بے نوشتہ۔ وابیت لکھتا۔ اے غلط لکھتا، بلے اصلی وانیت۔ ہمے وانیت، وابیت نہ، وانیت۔ او تو رد نوشتہ، من چارت من دی۔ او تو رد نوشتہ۔ چوشیں گپے نہ، شما ہمشی بس دلگوش کنے کہ کجا رد ایں، راست ایں۔ آ کتاب وانیت۔ اے لٹ جنت۔ شریں کارے نہ، بلکن اے لٹ جنت۔ اے ہما قدیما جتگش، ہنی و نہ جنن، بلے ہو، ادا آتکہ۔ اے لٹ جن بزاں یک گزارے کہ ہم ہنی ہم جن، رندتر ہم بلکی بجن۔ واجہ، ببخش، واجہ، آ جیڑہ۔ محمد جان، ببخش، ببخش، ببخش۔ واجہ، اے تو اے لٹ جنت، ما بل منی وانا آ لٹ جنت۔ چونکا بی، آ چونکا لکھ بی، اے چونکا لکھ بی۔ آ دیرائیں، اے پہ نزدیکائیں۔ ما شما شان پیسر شمارا گوشتگ نا۔ آ ضمیر اشارہ بہ دور ایں۔ من بلوچی ہاں شمارا گوشتاں۔ نی بازین چہ ای سنگتاں کہ آتکگن شان آ گالاں نزاناں کہ نی من بلوچیش بگوشاں۔ آ پہ دیریں، اے پہ نزدیکیں۔ اے بزاں ہمے مردم کہ منی دست گوریں۔ ہمے مردم کہ منی دست گوریں، نزدیکیں۔ اے لٹ جن بزاں ہمے مردم منی نزدیک، بلے آ لٹ جن بزاں ہما کمی دیریں۔ سرپد بوت کئے؟ واجہ بلوچی کئے؟ ہاں۔ جی واجہ، دومی گال نوشتہ آ جیڑہ کن گڑا ہما آ ایں۔ شر واجہ فہمتو۔ ہاں، آ کناں۔ آ جیڑہ کناں۔ بچا آ۔ بزاں اے آ ہم پہ بازا، ہم پہ بازا، ہم پہ یکی آئی ءَ۔ ہم پہ بازا، ہم پہ یکی ءَ۔ بزاں یا ہم پہ مفرد ایں، ہم برای جمع۔ و جمع و مفردی چہ کجا بزانی؟ چہ کمک کارگال، بزاں چہ فعل کمکی۔ چہ فعل کمکی زانگ بی کہ یکی یا بازن۔ ہما داب ما شمارا گوشت ضمیر اشارہ دوریں، ہم پہ یکی، ہم پہ باز۔ گڑا اے کہ گوشی آ جیڑہ کننت، گڑا پدرا بی کہ آ کمی چہ مارا آگشترن، ہم بازن، ہم جیڑہ کنن۔ یعنی بزاں مردمان تعداد بازن، چہ یکی گیشن۔ آ جیڑہ کنن۔ رندی گالردم ہمے دابیں۔ اے تران کننت۔ تران یک گردکی گولیں نشانی برز تے جتہ، اشیا ما شما گوشت اوشت نشان۔ پدا بار بار ہم ما شما گوشتہ کہ بلوچی زبان چہ اروپایی زبانانی۔ بزاں اولی آ بوت کن کہ اوشت ببی، بزاں ساکن ببی۔ اولی آب ساکن بی۔ گڑا پہ اے واسطہ کہ شما رد مورید، رد سر مبی، گڑا ایشی ءَ جناں، ہمے نشانک ءَ جناں۔ کہ تران۔ چوش کہ بچا گوم، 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 این نشان آدا بو۔ اور گوار۔ گوار ہمے چیوکے ہست۔ بزاں گے ادا اوشت، اود نہ، اود زبری۔ اے واسطہ گوشن، اے تران کننت۔ تران بزاں گفتگو، گفتگو۔ اے تران کننت۔ گڑا پدرائیں کہ اے تران کننت۔ اے مردم، اے ہم آگا کہ ہم پہ یکی اے، ہم پہ باز اے۔ بچا اے و آ دوئیں ہم پہ یکی آیاں، ہم پہ باز آیاں۔ بلے ادا محمد جان آ چیزے کہ پیش داری گپ و تران کنن؟ بیت کن، بلے اے دو ہم بزانتیں گالاں، بزاں تران و گپ یک معنایش ہستیں۔ دو کلمہ ہم معنی ہیں، چوش کہ فارسی بگوشاں۔ نو اگہ تو یکی زورے یا دوئیں زورے، یکی زوری مردم جوانتریں۔ مترادف، مترادف۔ مثلا آسان، مترادف، ہاں؟ ہما آسان ترین مردم چیے کن دگہ؟ چون گپ و تران دوئیں یک چیزی ہیں، ہر دو، ہم گپ ہم تران دوئیں یک چیزی ہیں۔ اے تران پہل کنے کہ من باگ وراں مرتب، من نزاناں چہ، منی ایرانسل ءَ چی مان نیستیں، نیٹی مان نی، ہمراہ اول چو دل سیاہ کن۔ اے تران کننت گڑا تو کشارا چارئے۔ بچار رند چہ چارا کہ بزاں چار فعل ایں، کارگال ایں۔ یک ضمیرے ایت، اے، اے برای تو۔ ہمے داب پیسر ما شمشان وانتہ۔ تو کشارا چارئے۔ بچار کشارا رند ہم ہمزہ زبر آتکہ۔ ہمزہ زبر آتکہ۔ ادا مفعول ایں۔ ادا مفعول، مثل ہمزہ زبر حالت مفعولی ہے۔ تو کشارا چارئے۔ چیا چارئے؟ کشارا۔ چیے چارگ بی؟ کشار۔ گڑا کشار چیے؟ مفعول ہے۔ نشان مفعول چیے؟ ہمزہ زبر ہے۔ محمد جان، بگوش گڑا تو ادا ہم کشارا چا، اشی ہم چو سنبھالینے نبی، سنبھالینے نبی نا؟ بلے، ایشان گالانی دگری آں۔ گال ہر داب تو ادا آرت کنے۔ ادا مئے مراد گرامرے گوشگے۔ صحیح۔ آ گالان ہر داب تو گچین بکنے برابر بی۔ سنبالگ ولے جندی بلوچی نہ ایں۔ ہمے چارئے۔ تو کشارا چارئے۔ شما پہ وانگا ہدوناک ات۔ بچا، ادا کہ پہ تو اے آتک، بچا، تو کشارا چارئے۔ پہ تو گڑا چی آتک؟ اے۔ نی ادا کہ شما ایں، بچا، شما۔ تو بزاں دیم پہ دیمی یک مردمی، مخاطب، چی گوشن؟ مفرد، ہاں؟ عربی فارسی گوشن مخاطب مفرد۔ نو ادا پہ مخاطب جمع، کہ ما گوشی باز، باز دیم پہ دیمی۔ شما پہ وانگا چی؟ ہدوناک ات۔ گڑا پہ شما چی کئے؟ ات۔ پہ شما ات، پہ تو اے، او پہ آ و اے ہم کہ انت و انت ات۔ ایشان چو کمو دلگوش بکنی کہ ایشان ہمے سیاہگاں کہ ما شما گوشینش۔ شما پہ وانگا ہدوناک ات، ات۔ گڑا ادا کارست بزاں نقش اتے، شما باید ایشی جوان سرپد بے۔ پہ شما ات، شما ات، تو ای، ای، آ، انت، انت۔ من روچگ داراں۔ من روچگ داراں۔ بچا اولی گال، گالردے بزاں سینٹنس، جملے من۔ گڑا پہ من چیے آتہ؟ داران۔ البتہ داران رد نبشتہ، منی کتاب جند رد نبشتہ، بلکہ وہ در راستے۔ الپی دور داتہ۔ شر۔ من روچگ داراں۔ یعنی من روچگ دار، پہ منا گڑا آں، پہ منا آں، پہ منا آں، پہ تو ای، پہ شما ات۔ بچہ ای چیزان گوشگاں ادا۔ بلے من روچگاں چی پدا محمد جان؟ من روچگاں۔ جان؟ پرک نکن۔ منی مراد ایش کہ آن ء۔ حالا من روچگاں یا روچگ داراں یکی۔ من ہما آن ء گوشیں۔ آن یعنی پہ من آن ء۔ پہ من آن۔ بچہ ضمیر من آن بی پہ من۔ کمک کارگالی۔ ما باگا رویں۔ اشی ہاں رد نوشتگی۔ ہاو، ما باگا رویں، ادا ہوری نوشتگی۔ ما باگا رویں، گڑا پہ ما چیے بی؟ این الف یا او بے ٹیکیں نون۔ بلے اداں بیت کہ الف بہ اصطلاح گار بدے یا نون تیوکیں بجنے ہم بی، بلے بوندرا اشیں کہ رو این۔ باید انت کہ الپی بہ بیتی بوندرا۔ بلے ادا آسانی کتا و آسان نویسی ہاتر اشی حذف کتا۔ ما باگا رویں۔ پہ ما گڑا این، پہ ما این، پہ من آن، پہ شما ایت، پہ تو ای، اشانہ کہ باید انت شما بزانتش۔ بل محمد جان، شی گشتو بگیشیں لہجہ ما، ما گوشیں ما باگ رہیں۔ ما باگ رہیں۔ رہیں ہم راستے۔ آ راستے، آ ہم راستے۔ سرحد ما باگ رہیں ہم، تو گڑا باید انت کہ ای واو ہم کشے، گڑا ہمزہ جنگی۔ آ ہم راستے، آ ہم راستے۔ بلے بہ اصطلاح استاندارد حساب باید انت کہ ای داب بی۔ آ گالوار حساب، بزاں شمی لہجہ۔ لہجہ دگہ چیزی، زبان دگہ چیزی۔ شما پہ وتی لہجہ راست راست ایت، بلے پہ زبان کہ استاندارد بی، باید انت ما شمارا اے نشاناں کلی ببن کہ یکی کہ ہچ بلوچی ہم نہ، تو چطور گوشے ایشی چی؟ ایشی ہمشی انت، باید یک استانداردی بہ بیت۔ آ لیب کنت، آ لیب کنت، پہ آ لیب کنت۔ آ دور جننت۔ کئے زان آ دور جننت چی؟ کسی زان یا نہ؟ من بگوشانی۔ یہ واجہ پہ بگو۔ آ دور جننت۔ آ دور جننت۔ دور یعنی وہد گوازیننت نا؟ ہمیں معنی دا؟ این، این، ادا نہ۔ ادا بزان ہما چکری بی، چکری جان۔ دور جنان بچہ، یک دو پیم ہے، یک چک ہما پیم کہ وہدان جوہان شموشت، ہما ہران دور جنان، یکیں دور و تنوب انت۔ گوشی کہ پلانی تے دور و تنوب انت۔ سلامت بنادرو۔ نہ، ہچ کجامی چنشان نہ، ہچ کجامی چنشان نہ۔ ہچ کجامی۔ چکری، چکری۔ آ دور پارسی ہے۔ نی کمو، نہ، ادا بچن نی من گوشانی شما واش سرپد بی۔ شما اشکتہ سیٹ و دور؟ سیٹ و دور، ہاں۔ ہاں، بالکل۔ گڑا ای ہما دور۔ سیٹ دور ہے۔ نہ، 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 سیٹ دور دگہ چیزے۔ پلانی تے سیٹ دوران انت۔ مثلاً وہدے کہ نہ تو ادے مادم لوبی کنے۔ دور واجہ محمد تہنا چو کس سرپد نبی۔ نہ، تہنا نبیتی، بالکل۔ سیٹ دور مثلاً پلانی گوشی لوبی، مثلاً انگریزی گوشی لوبی کنگیں، گوشی پلانی سیٹ دور انت تو یعنی وتی کار واش کنگ ء گوشی پرمانداری ء دپا سیٹ دور انت تو ادے مادم اے ہم چی بیت۔ اوکے۔ نی شما گوش دارے، من ایشی شمارا یک سرپدی دن۔ نی شما اگر گوش دارے، من شمارا گوشن چی ہم۔ بچا، ہر زبان یا ہمے دابے، ہر زبان ہمے دابے۔ لہتی چیزان ما و شما عادت کتگ، دو ہم بزانتیں گال یکجاہ باید کارمرز کنی۔ اگہ گیستا گیستایش بکنی، مردم چو بگوشتین نوشن۔ چوش کہ مثلاً چہر و بیرہ، چہر و بیرہ۔ نو اگہ تو تیوا بگوشی چہر یا بیرہ ای کو، مردم وشن۔ چوش کہ مثلاً چہر و بیرہ، چہر و بیرہ۔ نو اگہ تو تیوا بگوشی چہر یا بیرہ ای کو، مردم چو میچی بی۔ نو ای ہمشی، ای ہمائی آ دور جنن۔ بچا من دور ادا جوست کیا، محمد جان۔ ادا صفت و اسم نہ بنت یا نہ؟ اے چی بیت، یک خصوص بلوچی صفت، یکیں صفت و یکیں نام نہ بیت، یا اسم و صفت نہ بنت؟ اے فعل، اے کارگال اے۔ اے فعل انت، تو وت سرپد بے کہ فعل انت۔ جنگ، جنگ، دور جنگ، جنگ کی فعل انت۔ بہ حساب بنت؟ ہاں دگہ، ای یکیں پہ کہ جنگ فعل کمکی انت، یکیں ادورب۔ اوکے، صحیح انت، یکیں پہ کہ فعل بہ بی، ہاں۔ آدگہ ہم مثلاً ادورب فعل بہ بی۔ ہاں۔ اوکے۔ آئی کمکی انت، بچہ دو گپ کننت، بچہ گپ تہنا بزانت ندن، باید کنگ گونی بی، ای ہم ہمے دابے۔ ایشان گوشن، نزان فعل چیے، فعل ناقص انت۔ فعل ناقص انت کہ کمکی باید بی گونش کہ ایشان بزانت بدن۔ چون جندی فعلی نہ، جندی حالت اسمی۔ ہما ادورب، اگر کہ ادورب انت، یکیں او ورب انت، آدگہ ادورب۔ ادورب قید گوشن۔ ادورب قید۔ بلے شی ہم یکیں قید فعلی نہ بیت اگر مثلاً پہ فارسی بی۔ بلے، بلے، بلے۔ بلے، بلے، انچو آ دور جننت۔ بچا ای جننت، ای جننت ای آرتہ کہ ای دور تکمیل بکن بزانتی۔ آ دور جننت بجن چو سیٹ سیٹ کنن۔ سیٹ کنن ادا پد نندہ سیٹ کنن جنن او آ دور جننت۔ ایشی بزانت ایشی۔ نی چندا بگوزین تو وانے۔ پہ تو بچا، پہ آ ادا انت۔ پہ تو، پہ تو چک پیسر ما گوشتہ ای۔ بلے ادا وانے ادا ہوری نوشتہ۔ باید راستر و جوانتر ایش کہ گستا ببی۔ وان اے۔ بلے نوں ہور نویسگی ہم برابر ایں۔ پچی کہ آسان نویسی ء۔ سید ء بازیں چیزی ہنچو، بلے چیرا پدرا کن کہ ای دابے۔ پہ آسان نویسی شان ہور نوشتگی۔ تو وانے۔ بزاں تو وان ئے۔ آ نبیسیت۔ پہ آ بچا ایت۔ بچک گدربریا سر و پٹ انت۔ ایشی ہم ہنچوشیں۔ بچک گدربریا بزاں گو درساں۔ دربری دا درس۔ دربری ہمیں تکالیف، تکالیف شپ کہ مدرسہ نہ دینتش۔ دربری۔ گڑا ایشی ہم یا جای یادداشت کنی۔ دربری ادا ہمشی، ہمی درسانے۔ سبقاں۔ بچک گو دربریا سر و پٹ۔ بزاں مشغول وتی مشقان انجام بدن۔ بچک گو، بچک ادا یکی۔ بچک گو دربریا سر و پٹیں۔ سر و پٹیں۔ چا سر و پٹیں۔ گڑا ایشی ہم پدرا بو۔ گداں سر و چیر مکن۔ ادا یک گالے ہم کہ منفی ہم یارتگی، البتہ ما ادا دگہ نگوشیں چنشی۔ رندا منفی کنگا گوشیں۔ گداں سر و چیر مکن۔ شاہو وتی مالانی پد و رندا، بزانت کہ بلوچی ہم ای دابے۔ لہتی گالاں دو دو، ہر دو یک پٹیاں، یا ای کہ دو گالاں گستائیں کہ دگہ نوکیں گالے اش جوڑ کتگ، کش ہم یہتگ چوش کہ سر و پٹ۔ بچا سر و پٹ۔ سر دگہ چیزی، پٹ دگہ چیزی۔ بلے سر و پٹ جند دگہ اصلاً بزانتی دن کہ ہچ کاری گو سر و پٹی نی۔ ہاں، پد و رند، بچا، پد و رند۔ شاہو وتی مالانی پد و رندا نجن۔ بزاں آیانی شوہاز نکن، آیان رندگیری نکن، آیان دنبال نکن۔ بن و بیہا، بچا بن و بیہ دوئیں یک چیزی ہیں۔ ادا دو گال درمیان، بچا ہمزہ پیش کئے۔ پیسرا ہم گوشتہ ما و شما شیا۔ دو گال درمیان ہمزہ پیش یے، ای دو گالاں گو یک دگرا سیاد کن، بزاں ارتباط دن۔ بن و بیہ۔ بزاں ای بن و بیہا، ای کولواہی مردمی۔ اگہ بیہا ہم تہنا بگوشیتی دگہ چیزی بی، بنا تہنا ہم بگوشیتی دگہ چیزی بی۔ بن و بیہا ای کولواہی مردمی، یعنی اصالتاً۔ بن و بیہا یعنی اصالتاً او کولواہی است۔ کولواہ منطقہ ای، کولواہی مردمی۔ پلانی پشت و دیم ء نچاریت۔ بچہ پدا ہمے گپ ء کاری۔ پدا دو گالاں گو ہمزہ پیشا کش پہ کش بوتگ، بزاں یک نوکیں بزانتی دیاں۔ پشت و دیم ء نچاری، پلانی پشت و دیم ء نچاری تو گپ جن۔ ادا پشت و دیم بزاں دلگوش نکن۔ بزاں نچاری، اے دیم چک نجن، توجہ نکن۔ دگہ نہ پشت ء بزانت ہست، نہ دیم ء بزانت ہست، ہچ کجایی۔ پلانی پشت و دیم ء نچاریت، پشت و دیم نچاریت و گپ جن۔ ملا جنگیان ء جوانیں پشپد نبو۔ ملا جنگیان ء جوانیں پشپد نبو۔ بزاں نسل بعدی جوانی نہ اتاں، یعنی کسی برای آیندہ نیستی۔ ایشی ء اے داب من وانت، دگہ سنگت اگہ بچہ پورہ ہما ما وتی نیم ساعت ء بو۔